Bonjour Brebois, comment ça va? Ça va bien? Aujourd'hui, on va revoir sur le premier et le deuxième unité. Regarde à la unité ou ten unité. Voilà. Liste de commandes et oui, réponse aux questions. Un écran de commandes ou un hélalia. Au marché. Sandra. Bonjour monsieur. Je veux 2 kilos de pommes et 1 kilo de bananes. Le vendeur. C'est tout, madame? Sandra. Non. Je veux aussi 2 kilos de concombres, 1 kilo de pommes de terre et 1 kilo de carottes. Le vendeur. Mais il n'y a pas de carottes. Sandra. Les fruits et les légumes, ça fait combien? Le vendeur. Ça fait 100 livres. Sandra. Le voilà. Merci. Choisis la bonne réponse. Sandra est noire. À la maison, à l'école, au marché. Sandra Catherine, au marché. Sandra achète 2 pommes. 2 kilos, 3 kilos, 3 kilos, 1 kilo. 2 kilos. Pourquoi? Première ligne. Je veux 2 kilos de pommes et 1 kilo de bananes. Les achats. Coûte 9 livres, 190, 80, 100. Pourquoi? Le vendeur, ça fait 100 livres. Sandra parle à un professeur, un vendeur, un client. Bien sûr, un vendeur. Mais vrai ou faux? Sandra demande au vendeur le prix de ses chats. Vrai. طلبت منه السعر طبعا الحاجات اللي اشتريتها. دو ساندرا اجيت دي كاروت فو بوركوا باسكو لو فندور دي مي ان يا با دو كاروت لان هو قال مفيش كاروت اصلا. تغوا نمرو تغوا ساندرا اجيت ان كيلو دو بانان فري بروميير ليني. Je veux 2 kilos de pommes et 1 kilo de bananes. La cliente s'appelle Sandra. Vrai. Sandra achète 2 kilos de pommes de terre. Faux. Pourquoi? Parce que 1, 2, 3. Quatrième ligne. 1 kilo de pommes de terre. 1 kilo de pommes de terre. 1 kilo. D'accord? D'accord. Deuxième question. Choisis la bonne réponse. Premier. Numéro 1. Tout le monde a un ami. Comment est la gare? Elle dit. Comment est la gare? Elle dit. Je prends le bus pour aller à la gare. De numéro A. B. Je vais à la gare à 8 heures. C. La gare est grande et animée. Tu vas écrire C. La gare est grande, كبير ou animée, مزدحم. Et bah, هنا كان بيسألك ايه? انت تسأل صديقك الجار بيبقى شكل عامل ازاي? فهو قال لك ان الجار بيبقى كبير ومزدحم. Deuxième question. Ton petit frère te demande ce qu'il y a à la porte. Tu dis أخوك الصغير بيسألك إيه اللي موجود في المطار؟ تو دي إليا دي باتون دي نمرو أ نمرو بي إليا دي زافيون نمرو سي إليا دو تران. طبعا إيه اللي موجود في الإيليبورت في المطار؟ هي نمرو بي إليا دي زافيون. نمرو تروا أمباسون تو دوموند كومون ألي ألا غار مار. بيسألك ازاي اروح الجار؟ تو دي تغني اغوش بي مون بير اي جوجيتيه سي لاغار اي جراند اي انيمي. طبعا حد يسألك ازاي اروح الجار هنقول تورني اغوش لان نمرو ا. طيب كاتريام كيستيون تونامي تو دوموند تونامي تو دوموند صديقك بيسألك pourquoi tu vas à la gare? Tu dis, numéro A, la gare est près de l'école.
Nous revenons pour prendre le train. Nous restons. Il faut aller à la gare. صديقك بيسألك ليه بتروح للجار؟ هتقول له طبعا نمرو بي بور بروندر لو تران عشان تاخد تران. سانكيام كيستيون تون امي تو دوموند لأور تو دي نمرو أ هتقول أ بتقول أ ستور نمرو بي بتقول إلي ويتور نمرو سي بتقول جو سوي ألور. طبعا واحد انت صديقك بيسألك عن الساعة هتقول له ايه؟ نمرو بي الي ويتر الساعة بتكون 8. طيب نيجي على كيستيون نمرو ا شوازي لو فيرب كونفينابل. نمرو ا بتقول اون نو ادولي تقول برون برين برون. طبعا اون بتتصرف زي الايل او الال. الايل والال في برون بتبقاش فيها اس بتبقى اول واحدة برون. طيب تاني واحدة نو نوات او شوكولا هتقول بوا ولا بوا ولا بوفون. طبعا نو تصرفها مع بوا تبقى بوفون. تروازيام الفو نوات دو فروي هناخد مانجي ولا مانج ولا فا. طبعا ناخد اول واحدة مانجي. ليه خدنا فيرب في الانفينيتيف؟ ان فو بيجي بعدها فيرب في الانفينيتيف تبقى مانجي. طب نيجي عند كيستيون نمرو بي شوازي le mot convenable. Numéro 1 pour بعد هنقط j'aime la pastèque تقول pour moi ولا pour toi ولا pour tu. طبعا هقول pour moi بالنسبة لي انا بحب بستك اللي هو البطيخ. Numéro 2 j'adore notre confiture تقول لي ولا لا ولا لو. طبعا confiture اللي هو المربى. Confiture هنا أصلا féminin فتاخد لا. طيب نيجي troisième on va notre marche à 7h du matin تاخد او الاخرة اكس ولا او ولا الا. طبعا هتبقى او اللي في النص. اخر question بيقول complete et fait de phrase كمل واعمل الجمل. اول حاجة allez au bord il y a طبعا des avions. des avions دي اللي كان تحتيها النقط فانا كتبتها تبقى des avions. لما يقول لك على الايربورت اللي موجود في المطار اليا des avions طيارات. طيب نمرو 2 on va au marche بور انا بروح للمارش بور ايه بقى؟ فهتكتب acheter les fruits اشتري فواكه. طبعا الفيرب اللي بيجي بعد بور وهنا مغمضه لازم يبقى في انفينيتيف بابور acheter le fruit. numéro 3 prendre le train prendre le train اعمل لنا فراز هنقول je prends le train. هو جايب الفيرب وجايب لك الكلمه حط السوجي حط الفاعل. يبقى اقول je prends طبعا ما حطش prendre جمعيه هصرف prendre مع حسب السوجي اللي انا جايبه. فانا جايبه je مع prendre تبقى prends. يبقى جو برون وترا حط بس قبلها الارتيكل انديفيني او الارتيكل ديفيني فاقول جو برون لو ترا. هنا كتب لك كوتي واورانج اورانج فاقول كومبيان كوت الاورانج كم سعر الاورانج. داكور حبيبي هو ده المراجعة بتاع اليونيتي 1 واليونيتي 2. رجعنا كده عدكم وازاي لو قدامنا عدكم نوع نقراها كويس جدا ونحل عليها. لما يجي لي سيتواسيون زي نحل عليه السؤال رقم 2 هنا ليش وازي لو فيرب كونفيناب هنا بيعتمد نحظك حافظ الفيرب بالتصرفاته. نيجي عند نمرو بي لو مو كونفيناب بور مو والحاجات دي اكسبريسيون احنا خدناها اللو واللا واللي دي لازم تبقى حضرتك حافظ المو بالارتيكل بتاعتها. طبعا او واكس والا لازم نبقى حافظين طبعا البروبسيون حرف الجر بتيجي مع الكلمات دي. كومبليت اي في دو فراز كومبليت بيبقى سهل جدا زي الكلمات اللي مكتوبه قدامنا. تمام لو في اي حاجه انا معاكم. اوكي حبايبي اوفر.